قبيلي نزهان حلو. يا عليكم les secrets de فهيمه. عسلامة نوال. لا شوف ندير او ندوث ندير واجيد زهونة الدنيا ثوث دايضو شنو يا قبيلي تنزهان حلو. ميرسي ثاني ميرتا ليلى ليلى ثاني ميرتا ثاهزي زول تو الموند. اش ندير هذا الدين تاع بورت l'Algérie تيكل زريض اراطاك عندنا كلش فيا فياكي وكوذن غدل دين تيكورا فياكي غلاوو بيا زران زرد شنو يصراجون. زران كون نروح ترويق الله الله غتسرحن وحده وحده غاس ارجو شويط الزول دحميان الزول عسلامة نونا لي سكين فاهمة امشطوح نونا مقرن نونا كيثغمر الدنيت وكذا يحملن وكذا يتبعن العسلامة نوان مرحبا يسوان الزول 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 دحميان الزول je suis la première فازي فيزا فيزا فازية quelque chose comme ça بكي تدار راك انت خصك شوية كان القراية يمكن القراية نخمك معليش يا عزيز ميرو بركا ميساجين فيزا مهدي سناخ شويط il est magnifique j'adore oui. سيد الباريكي oui le collier ديال collier berbère يا عزيز نكيدري مني وتك خدندي لي في الطاك يعني حمله j'adore les bijoux berbères voilà. Il est beau. Coucou, الزول دحميا. La chaîne كريمة اسميس coucou. فاهمة elle est belle. Belle ta chaîne. C'est كريمة de Paris. كمي عزار بويا كريمة. كمي حزار بويا تاع عزيز c'est professionnel. الناس ميرسي وين يتخدمن. وين يخدمن كل شغلايا. اسي ثم ربي يسعى. اسي حاجة ربي تا واش ولتي ساسي فكا ربي تزمرت اواري خاص اواري حاس ان شاء الله اوك وكاد يحمل ولا انت ان شاء الله وين يخمل كل شغليه professionnel voilà je lui rends hommage parce que كاين دنيا شويط voilà اكيني وين دنيا لن يركزن لن تلاوين les Kabyles de luxe تاع عزيز تتغلط والله مجانية la vérité الحمد لله ويجينا les Kabyles de luxe ندال لنا ما ذي الغرفة ما ذي ثمورت يوضي يدك كلشي نسن واس واوال واس المعاونه واس النيف وا او كوكو كوكو الحمد لله on est là on est toujours là vive les Kabyles merci beaucoup ثاني الزول دحميان بارطاجيت maximum le live هاد الشكل معني خمسة هكا كاع يوزع هذه يوغال de luxe en fait tu as mon message كريمة bien sûr تاع عزيز كيما عزار بوي ساعة drapeau كلش تولي كنت تولي غاترين فيك سي كاهنه عسلامة ما كاهنه معليش تاع عزيز ما غادي غد سعيدنا زرا بليك ساعة تاكلي كنت كوكار كازن كنت لاوين كنت يجي aucun problème اللي كنت خلي ركازن وقد تنزيه لك حملني القبايل دات مثني وتا عزيز حملني تبارطاجيني تنزيهني تكعني les bons messages. Tant qu'il y a le respect, il n'y a pas de problème. Merci. Azul, bisous, bisous. Merci beaucoup. Merci ثاني مرثانينا. On partage تاع زين السن. La recette كي خمختي déjà ديال ال groupe انا عمرك كنتي تخدمي غير كنا متيع. Donc je l'ai déjà partagé داني ديال ال groupe autrement. خمختي au chocolat. Donc تيكل تاكي كنتي تخدم معاك ني واه كنتي داك نظن j'espère كنت تعجب. Donc c'est un dessert, c'est des desserts pour le ramadan. ما نوثك ذ les pâtes, les gratins, ذي غورمان ديناثن ا changer شوية دنا شوية les desserts شوية بايا شوية بايا اساكا ونداوي كاي ازكني ولداغن نظن ان شاء الله يا ولاد كنت يصحي كنت ورقا ربي ضربطنا مربوحة ونديا والله هنا الصحة ذا البركة. Voilà في عزيزتك كلمة لما كو يتزوم مني الكل اكو دي ثغمار ندونيت وين يتزوم من في صحة ربي تهني ربي تيسعد لهنا الصحة. Voilà في عزيز nous respecte tout le monde اما وقد يتزوم نرى اما وقد يتزوم كل وثي عين ربي ذي الشغل سي عزيز. Merci beaucoup toujours يبارك فيك يا عزيز تنميرت. صونيا سي بيجايا غا صونيا تجارتي وتي juste à côté de chez moi خيار الناس تاع عزيز تي كيما عوز ربي صونيا c'est ça ياك غريض غير. Voilà merci تاع عزيز تا بوي même le collier يشبح فيا تاع عزيز تافي le luxe كيما عوز ربي. Il est beau le collier, c'est vrai, ça vaut le coup quand même. ها خديم العالي انا الفطن الصح tu vois. Oui, c'est un bijou. Merci beaucoup تاع عزيز ميرسي تنميرت. Bien sûr la robe kabyle avec les bijoux هكا كي لا سي زيك من زيك ماشي كي تدي سلو الفال. Voilà que tu as porté les bijoux s'oublient bien sûr تاع عزيز كي نزرد وكي trésor ونيك c'est ma richesse, c'est mes bijoux, mes robes kabyles كنت صرد شو ساير دخلت les robes kabyles une chambre, tu sais, c'est une chambre et y a pas encore deux, il me faut une deuxième chambre pour ranger juste mes robes et mes bijoux. الحمد لله فكاني داك الغاشي les robes. Merci كل قبايلير كل كو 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 مازال يا غي فيزا غي فيزا غي بوك ما ذي الغرفة ما ذي ثمورت ويجينا راه فكاني دوك les robes فكاني كلش. Merci beaucoup تنمير. Que maman كيما عزار بو ما غير امتحان زار بو تاع عزيزت tu vois, même la voix, on a la même voix ياك يو تصديغ دي ساعة لي الكل ما ركزنا ما تيلاوين كيف كيف نغاو يون ال caractère يون كلش. Merci beaucoup فراد نخدم dessert كي تسير غير فاسنيو ادم غا طبليو ادنينين بسم الله. Voilà merci beaucoup تاع عزيز ton bijou va bien avec ta robe. Merci beaucoup تاع parce que il est trop décolleté تاعي ça a le col V donc me garder mais il est vide donc استخدم quelque chose plus un gros bijou mais comme la robe mais il est moins décolleté, tu mets quelque chose fin. Normalement c'est comme ça تاع عزيز là quand même يدوى لي راك تلو sur les jeans, تلو sur les robes, تلو sur كلش اكو يثوالي لا فرونسا تعقل ضرا. Voilà donc سنا شوية تحكم même. Voilà comme il est سعان ال décolleté هكا donc il lui faut un gros bijou. Voilà merci beaucoup تاع عزيز تنميرت تنميرت. On fait qu'est-ce qu'on peut نخد نبارطاجي ثمو سنين كان سنين ياكم مدن كل وقت شو معنا تاع عزيز نكي لي peut-être خصنا غير الحوايج لا الحوايج النظن ومعنا غير ديك توسين غير كلش لا الحوايج سيريسي خدمت بيا معنا غير ديك لا الحوايج تسريسي غير كالعاليه ويا السنين تخيريو تسريسي انت بيا تا كي الدنيا تاع عزيز ورثو ويدي لولن il est parfait سن كلش نا الا ويدي لولن يسعي ورا كل défaut نسعاير كل défaut ça dépend كان كواشو يتنوغ تا دابا عطا بلييو. ميرسي الزول. Merci beaucoup ثاني مير تاع عزيز دانيال كبي جابوي ذي اللوكس كهينه اليوان توفيق. ميرسي ثاني مير je vous aime beaucoup. Oui je sais تحب المية طاسه ماغي يعني فنارة يتبان. مسا فاهمة، je suis très contente pour toi، merci beaucoup حورية. يا ربي تفرح زوين تسعد ان شاء الله تاع عزيز واش ولتي اكو كذيك محملن ان شاء الله. ميرسي ثانميرت، merci. Oui، mon collier، oui، كذا غلي يدي تموت زريغ بلي غلايت اثي عزيز تحمل داغ الحاجة تصبر تصبر غبي اسمع داغ تاخذ الحاجة العالي. Voilà، merci beaucoup، merci ثانميرت، merci. Il est magnifique، oui. Bien sûr. تشورا les bijoux في تشورا تشورا. Après واقي c'est vrai، pour les lives c'est lourd. وتفرغ غير في كنت تاخد دينير بلي enfin pour le live، quand il y a une recette qui est vraiment il faut bouger، tout ça، c'est vrai، hein، زايد الفطه quand même، hein. بريك حمل quelque chose léger، mais de temps en temps كيما ثلصيت il est bon، c'est une robe qui décolletée، même française تلصد يشبح. Voilà، c'est vraiment quelque chose vraiment فاطمة نسيو مرواقي تاع عزيز ذي الليكس كذايا bijou مقرن باري 19، normalement زرمت، mais bijou يوك c'est مقرن ذي باري 19، مش كيف انت ولا مثلا، mais ماشي الزوخ، quelque chose magnifique، ouais. Voilà، il faut qu'on soit différent تاع عزيز تعني وانا كون نلزك اكل قالك نديني في ونشغل كان نكون يوني comme ça القبايل ونتبدي راه نسعى لبسنا، نسعى les bijoux نا، نسعى العوايدنا، نسعى نقاثنا وكذا كنا ونزمير تفضل نضل نروحو كي نتربى كي نفهم مولانا. On peut pas être comme les autres، ونزمير راه لساسر وين نغسلا جبنا لسمي، tu resteras toujours kabyle. Voilà، mais après مثل صدي شتيضني مثيق دياري من الفطايم، c'est de luxe. Merci beaucoup ثاني ميرتا تاع عزيز que j'aime bien، j'adore. الزول سي تزمر تاع حنيفه، merci beaucoup. J'aime فاهمة تقر فاغي أمرانية تقر j'aime فاهمة، tu es notre mascotte kabyle de par، je parle de toi partout. كيما عزار بث عزيز، gros bisous ثاني ميرتا تاع عزيز كيما عزار بو مي حزار بو ان شاء الله صحيت مليح مليح. Normal تاع عزيز، je suis une femme comme toutes les femmes kabyles. Voilà، après chacune sa touche، chacune الملحي، chacune sa façon de parler، chacune sa façon de travailler. كل تس، moi je respecte tout le monde تاع عزيز. Merci beaucoup تنميرت وين تمقرنت ايني وين دني غثروس ان شاء الله نسعدي ثرمطنا ساعتين ان شاء الله ensemble comme l'année dernière. زعما شفا مسير رمضان كيلينديا ان شاء الله نسعدي جميع عقابه اسمي وين دنيا كلمة شفا اسمي وين دنيا ني غاوند les premiers jours ني تزرد اسمي دفغاغ la robe kabyle، le foulard، c'était pas facile. J'étais la première fois ديك اللي تناول غير كل، donc tu vois les commentaires مازالون فقاره ياك يمارن. Après ني غاسنا ثاني ما سترو ما في سمانيس et voilà، pendant 30 jours قليله زعما مش فهمت ني غاس نبليك pendant 30 jours قليله عقابه يثونا الميك كفار مطان دايور ذا الصح قيمة يثوان 30 jours. Voilà، c'est des beaux souvenirs quand même، j'ai pas oublié رمضاني كيليندي. Tu l'avais pas hier، je l'ai، ça fait longtemps تلسي غير كاين hier تاع عزيز تسكي j'ai envie لدير ديال الكفريو ولا اختي عجبيت لا ساجو ثلسه. Des fois t'as envie كاكيا. Après c'est vrai pour les occasions، pour les fêtes، pour تحضر les galas، تحضر mariage تلصل، c'est vrai، mais pour les lives c'est un peu lourd quand même pour moi. Enfin، c'est pas vraiment lourd، mais bon، j'aime bien quelque chose léger كاكيا اي خفيف pour les lives. L'essentiel j'aurai quelque chose هاد الساعة كي مكاردي وتجارة مكاردي في حل impossible ما تجي مكاردي موس ثلث دار bijoux ما كانوا ثلث دار الفولارنا ما كان ثلث دار شتيضن. Pour moi مكارد toujours faut avoir quelque chose même fin كاكي، c'est beau. يانا y a des bijoux magnifiques تورا تحضر bijoutier توهم داش هاد الزون توانيم. Voilà، الزول في اللون عسلامة نون. Donc ثورا نخدم la recette تاعي، donc نخدم dessert. Voilà، وانت تخدم تاعي تمني غتساعدني ميتي تسويحة العادية او ندعجب la recette تاعي. Voilà، كنتي خدمت اكني كنتي هو كنت دماغ لا كنت دملا le sucré. ما تبغمت تجمت يسميض، تبغمت تخممت ال chocolat liquide سفلى، تبغمت يسعو ال chocolat à la fin، وكي je parle de la fin. استخممت شوكولا سفلى، الا قد تجمتي في الفريغو هذه قار. Voilà، donc خاطر خفيف، c'est un dessert léger، donc هذه قادي يسميض bien. Après سنمت شوكولاني سفلى، تجبت تجمس شوكولانيا، وإلا قاس سنمت chocolat liquide سفلى مولا شابرا كنت تخسر l'orange مونيا. Sinon ما تفغمتي مارني كان par exemple كي كنت سيت présenter، donc اسخما quelque chose léger سفلى، اسخما الكاكاو نا chocolat en poudre، اسخما شوت ال gaufrette سفلى pour décorer، parce que كيني je suis obligée وانت présenter sur place. Mais خنيا ام كاس تخمم mais تبريباري متعمر متسنت هي متت فريغو هي سميض، هذه نجمع شويه. Après تخممت ال chocolat liquide dans ال caramel كو يهوان، les décorations au choix، ça dépend qu'est-ce que t'as chez toi، les moyens ما تسعيض. Voilà، donc كي تخمم à ma façon، كنتي زمرت modifier انت كي كنتي هو. يا كنت دني كي خدمة خديت déjà ديال ال groupe، خدمة خديت au chocolat اسا كي تخمم كي نظن même la recette تخمم كي ندير ال groupe l'année dernière، كنت دعوه غادي رمضان ان شاء الله ما نديرو المثيرة. Voilà، donc ذاكي نحوج خمسة ملالين، on sépare le jaune et le blanc. Voilà، هاثاه. Donc le jaune اثروي غير ذا، نكوني يغال دو سمير. Donc ال beau temps غادي في كي سمانه ياكي، donc il a fait chaud، il a fait beau chaud toute la semaine، le week-end مش كيث، mais là il arrive le froid apparemment، ال week-end غادي يادي وثوث فيل. Donc روح غي ويغد ال granulé. Merci beaucoup سي عزيزتي، ما دير تصوض غير نبيله يا ماما تصوض غير سي عزيزتي، واش تاكي كمي عزار. Merci pour le compliment. Mais سي عزيز غير la cuisine والسينا احفظي حفظها وحدي. Après ما تبريباري quand tu prépares quelque chose، ماشي ذني كي ديسنو الفن les recettes لا غضوايض نا تصاير وين ديسنو الفن les recettes هي وحدي سونزري ورا وين ديسنو الفن المقروط، وين ديسنو الفن البقلاوه، وين ديسنو الفن سامسا، وين ديسنو الفن ونزري ورا وين ديسنو الفن. Mais نخدمي ثنتير كل les recettes هي، mais chacune de nous ça une touche. Après faut respecter la recette tout simplement. العبد ما يخدم la recette، اما ذا غروم، اما ذا الجواز، اما ذا البقلاوه، اما ذا ال gâteau، il faut juste respecter la recette. هاكي نقارن les Algéroises بشي قارن كنيا الله الله بشي تشوف كي قارن تاكل الانتقام تما تشكر تاكني la recette. قارنت ديك انا مو صحا les Algéroises والسين غير مليح تعرف. Mais اثيد بريبار كذا زالي c'est la recette الناس تخمض القيمايس c'est tout عزيز. Sinon tout le monde prépare المقروط، tout le monde يسنا اللي يخدم البقلاوه، tout le monde يسنا اللي يخدم هذيني ولا tout le monde. Voilà voilà ثلاثة يضد عذل المقروط par exemple تيد عذلت ولا ماشي كي c'est la même recette. ثوزيت سمنتي كتسوه تيكت اثي تخدم اثي دنقي خدمي سداز ديان اثي ديكزم طواليط t'as envie de le manger اللي انت كرا طبق كطبق كان اثي درتي تسحود دار اثي دكار امثيلي j'ai fait des مقروط par exemple c'est un exemple ما معيش ما مغروم ما par exemple غروم ma mère هاي غاي سينيالي plus de j'aime يما par exemple تقارد داك un terme تقارد ذا غروم ناخذ شنفور. Donc il y a la différence entre اغروم et وشنفور. الا العبد ذ السميده تيديو يخدمس القيمه يخمس ازالي سوا غرومنيا اثيديو قث المري اتشهوض تشض تولي ضا كتزغ. الا العبد voilà سخوت تركت تقرض داميني. Voilà c'est ذواكي كي la différence. Voilà ذواكي تاع عزيز بالطبع والشان. Merci beaucoup كيكا. هاكي تقارنت صحاب les Algérois مثينين المقروط بالطبع والشان، بقلاوه بالطبع بالشان، تشارك بالطبع بالشان، voilà زواقيه بالطبع بالشان كاكيا. خدم انت سازالي c'est la recette ني انت تخدم تنقى تونع تزيف تولي ذاك juste l'image ça donne envie. لا تكرم ثيني وين يكرم ينا خما وايد خما هو يخاف. Voilà donc هاد خدمة la crème liquide هاد خدمة شوت la vanille mais ما يبوا. توالمتد donc 5 effleurage. خما 5 effleurage le blanc ني اتذاكي ثروي غابرس خما عقل ملح ثروي. Donc 5 effleurage هذا اثروي قبل داسما ذاكا après اثاوي غير فورنو اسبوغ un feu doux الى قميا ترويض vite مش بوت ملالينيا الى قتي بويتا ديب غادي يقيم comme une crème هذه لي زوران الى قرا الى تروح vite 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 في un feu doux بالطبع وشنا تاع عزيز. Voilà il faut préparer اوها ربي وين دينا ولا نتا غوساس يخبز لي c'est la recette ني c'est tout خاطر وين تيدي سنو الفان وين دي سنو فان par exemple المقروط وين دي سنو الفان البقلاوه وين دي سنو الفان كل recette ساعات فاف نسنت فافيس نكوني ذا حفظ كي نحفظ نرنو يسنتين touche personnelle chacun de nous ام كيف تناولت ام عيشيس. Mais juste il faut donner l'importance à ces recettes là اسنتي خمل عبد زاتي دي بريزونتك العالي c'est tout واقي كان. Je suis en live, ça sera musique. Hein. Donc, on va voir. Donc, on va voir la تواليم. Voilà, c'est espoir. À brancher là. Voilà. ثلاث نروي خاطر في القذيب un feu doux تي ملالين la crème liquide la crème ليدنا يدوغا après chacune داوي mais c'est pas la crème ني épaisse la crème liquide mais elle est épaisse aussi devait épaisse خاطر لا la crème ني لي بو لا la crème liquide voilà. Tiens, j'ai utilisé celle-là. Voilà, pour 5 jaunes d'œufs. Les blancs, après. Voilà. Merci beaucoup, Aziz Lila. C'est de la cuisine. La première des choses dans la cuisine, c'est l'hygiène, la sécurité, l'hygiène. C'est la première des choses que tu as. مزديك ضروري تنبدا معيشة مثلا عزيز تما ذي restaurant مع bien sûr même ذي الوعد ما صفر سي دار فارا ما لعب ذي نظام تمدلو زديك تسنى الوعد ياس الغاشية واكي كيف كيدينا parce que كرا دي ثمورت ادي سوفغ اللعب ذي الوعد صدق قربارة ما نسنخ مني العيبه ذي نزديك تستغير وستدرر وكذا كذا مثلا هكا حمل على propreté تاع عزيز la moindre des choses الا صاب ولا الومن العبد اديك هذه زيز ديال خميس. Voilà toujours ton الكوريم فيزي كيما خاميم حافظ كس نمريك التليفون on est en train de cuisiner داك on fait la cuisine ça sert à rien les numéros التليفون نعصرات الصوتير. سارني تريسيتي الزول ثورا كنت تفكر les étapes تسوب الا قد تسميض ماشي سحار ولا كتهرض باش كتصاري يوسف ال dessert يسعى les étapes، il faut les respecter. ويتقارن ترى برا فاهمه. crème entière تعزيز entière يثبت هاته. جم دار هكا الكاميرا نكينو خدعه غير هذا تاقيا تنوزو aussi dans les boîtes ميستريسي ورا كاين les boîtes ديريتا خفيف. On va dire c'est la même chose، mais c'est pas la même chose، parce que كاين عارضه تخسر هي الفلويس تاقيا. Celle-là، c'est pas la même chose que celle-là. تاقي الفلويس ويتريسي راه les desserts. تاقي تخمضي وين نظن تخدمي ما وين نظن، c'est pas la même chose du tout. تاقي oui، تاقي تملح، تاقي العاليت، تاقي مشكيت. Oui، 5 jaunes d'œufs pour l'instant تعزيز. On va y aller tout doucement. اتولي les étapes تتخمض وترقوض راك ديال الليكس. فنين يرنا ويسعي ورا trop، vraiment c'est pas compliqué. Merci beaucoup. فين نايد سكناك les boîtes ني vous faites pas de sucre pour l'instant تعزيز. Pour l'instant non، après تعزيز après ماشي داكي السكر. Top de lumière، ouais. T'as vu؟ Ah, c'est les lumières نكيني تيرشت. نكون تحمل انا تشعل غيره. Vous mettez du sucre après. ماشي ثورة. اجا ولا تاع عزيز تاجو. اجا ديب. ماشي داك تخمض السكر تخمض لا ال blanc d'œuf. Tu as raison فاهمة، moi aussi j'aime l'hygiène ثينا ثايلة في السنضارة. سردغ زيد ال week-end ني مي قاعد ال week-end سردغ les couettes سردغ في سمتي وين جيتو لا فيا اوك ما مي صباض نبراويو واش ساعة نطستو وين يرادنا كاونا كنجمعنا كلش كلش يراد. اجي tout nettoyer تا عزيزتي. يعني اروين ياكل حاله ال week-end ني خمني روبيني اروين ياكل حاله. Je viens d'arriver عسلامة ما كاهنه. Tu bouges trop هيا خساري و bien sûr تاع عزيز faut bouger تاع عزيز كيني je bouge، c'est pour ça تحي غير طاس. Même si tu manges beaucoup, tu gardes les calories. Tu vas pas stocker les calories. Il faut que tu sois active, même si tu travailles pas, il faut que tu sois active. Même pour ta santé, pour le cœur, pour tu vas pas être essoufflé. On est essoufflé déjà. Samsa, tu me diras pour la farce de samsa. خمرت 3 كيلان اللوز مرحي ولا شقشره اللوز زدات كنت سبزيات سوا ماني يرغانش قشرخت ريخت ال four صفضخت اك ريخت ال four يخمد هكا كراكون كان زدغ صوروبو خمرت 3 الكيلان خمغ النص سكر زما تسنقصضه سكرني عاود دم الملح سنقسم c'est pas grave نكيني خمغ 3 اللوز ازقن السكر خمغ شوية القرفه فسلخ شوية بما نزهر لفتيله نو شي علي ستينا justement. قضيب voilà شوية القرفه تفضل سوا ما نزهر لفتيله تاع عزيز. Tu fais qu'est-ce que tu veux تعزيز. Tu peux faire 4 heures le matin, 4 heures l'après-midi. Tu peux faire 8 heures d'affilée. Ah, ça dépend. Tu peux faire couper, tu peux faire la journée complète. أيني ميهوانا وتما. كميك زران. ميرسي. يبارك فيك يا عزيز، يبارك فيك. Regardez aussi puissance des vitesses plus sont fortes, c'est mieux. Ça veut, par rapport à quoi Aziz? Moi je sais pas, tu parles de quoi. Faut que tu sois patient, تصبر. Faut que tu sois تصبر، سلاق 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 سلاق. الشغل العالي لاق العقل. Voilà, il faut que tu concentres sur tes recettes. تروح وحده وحده، ما تخسر ما تزر ديفويس ما ثرويس تتزر la prochaine fois تعاوض اتارو juste يدير مخي. Il faut y aller doucement les recettes. كاع نسنا كلش tous les jours حفظها ت découvrir غد الحوايج. Voilà فهمتي دامي اثولاس. Tout doucement, il faut y aller tout doucement la recette. Tu te concentres, tu fais ta recette. لكن ما تخسر ما تزر c'est quoi ال défaut تعاوض. Mademoiselle madame الكينيا madame ça fait des années. القرفه c'est la cannelle، القرفه تاع عزيز القرفه. Voilà اسخمرتي جوات القرفه اتفصل الدفتال تفتليه. Je sais pas ما تفهم الدفتال المهم نزهر. Il faut pas qu'il soit مشمخه كيفزي مليح pâteux non اتفطرت كلا كذي بزي تجوض هذا يسوق. Il faut qu'il se repose aussi. ولا تيظلم شي يخدم باش كان ثميتي تدمر املي اللي ما بغضت تسمير لكم من بولادي ملي parce que يسعى سكوار mais سيد ذلكس ولا غير سامسخ ما ايه. أتصرقوض ما بنت بلالي نو غنت إيبي toute la famille bonne chance. صحة رمضاني مولاد كيما تاع عزيزتي نادية ولاد كيما تا واش ولتي ما تاع عزيزتي وتما. Merci beaucoup. ما جمدته il faut كتصير vite باغي غتوالي متونك زعما صفا وحدي اكون تسيد سكرا كنتيني غاتان. Voilà sabayon دا شو sabayon ياكي غاليلا ليلى واه ما غاتا ليلى العسلامة ما ليلاتون. هانيك السيري دا ليلاتون صوتي دغوري. لاباس علي لا الا قاد مقله غادي نلقى concentrer غتملا لينا كاع ماشي خسران. لما جمد غالنت épaisse فيكي بغات اتوالي من résultat اتولي les résultats. الزوله فهيبه اوردي عسلامة بيبا الا قد كنت بيا. يا امازيغ، امازيغ امازيغ هذه ثغر زوجا غير كيزي ويحمل ياكا. Bien sûr مقريت تقبايليت نكي شوي kabyle سي غنزير يا اخي. وكي كي ذا message توفي غادي دا اختي تشقاط يرنا اسميك امازيغ امازيغ شتي ذا مازيغ تاك دير على chasse d'eau اكون تلي دا مازيغ تسعوض النيف وتخدم راه message كي مازيغ اسمي افو امازيغ كتشيني القبايل service تفانو. الشماثة الشماثة وعماثة. إلا قد تجمدي، إلا قد تجمد انت بيا شوطي مازال. Merci beaucoup, merci. Je prépare un dessert. إيه والله سيدي. اروح هذا يا ربي ثرد فوذ ميك ان شاء الله. اروح الي بلاك. سيلي لا ايش ويقنا توسد لي لا شويق. يا والله سيد فواد طالب سيد نزير نو غنو نزير ندير الخوبات لا بوتيا من كينيا نكري. النغار ذي فاهمتنا ايش سارت اختيرش تيرت بلوكي اجيخ اكيد ديسل. Attention, tonton Mohamed, il a rigole pas pour respecter ma farine. Ah ouais. Ah, tonton Mohamed, il va pas se soumettre. يعني ملعب دوار تاع niveau. امازيغ امازيغ t'as pas de niveau. يا نص خسر اسمو مازيغ ديك يا خساره. كنقاني مصريوي خسر اسمو مازيغ ديك. Dommage. Parce que un vrai amazigh jamais دي سلتي وتمس تمازيغ اما صيد النيف صيد ويقيمي ويقا الشيطان كشينيا صيد النيف c'est pour ça اش ديناه tu vois خاطر jamais دي يسوى عرب الو قبيدنا غرومي يسد امازيغ هذيك الزبار بيتا خلالتيك ان شاء الله اتكاث مكفارانيين كل سعيمان النيف. Merci beaucoup. اي والله مرضى برانا تبلوكي خاصني هي raciste الحاجه اي واكيه. يا والله n'importe qui يسمي مانيس امازيغ kabyle kabyle معطوب ديال سيدي تسالتي في قبايليين سخسر ميسماونا قرقزن العالي هو والله. يا والله سيد والله العظيم. يبارك فيك يا عزيزتي يبارك فيك. دليكس دليكس الا قال يجمد مو يجمد ça va pas مو يجمد راه واقيلا خذ يجبد يغال ايبيا اتسبرمي يغال ايبيا. انا غا فاهمه جي le Covid. سلامه ما تا عزيزتي ليلى سلامام سلامام دي تمام شافو عام. ما مكتشيني احمد راه تصوتيض عليكم السلام صالح يبارك فيك. دؤاق بوازول عسلامة نوان النيف النيف bravo bien sûr العبد يسعان النيف. يسمى ماني سمازي غير واحد. يا والله سي ولاش الله غالب. voilà هاثاني جميت تورا voilà يغلو القد يغل زيان شكثر بيخ صوبات تورا بريا سكثي اذي يجمد ça coupe اتفضل روح نسينيا لينا نطيبان dessert تاع عزيزت كي نقارن وعرف التحلية pour le ramadan. تحية امازيغيه merci beaucoup محمد منصوري ولا ميساجي عسلامك مرحبا يسكالي سكي الفاهبه. يا والله غاسيل تغاض الحال. هيا كوشي البوال غير الصرا كي ديوغال شتي ذا كوشي البوال شتي ذا كوشي الكلش. merci merci. تنمير هاثن هاي بوا يوغال ايبي تلقى في congélateur بخاطر كل سراج ومارس ناخ كل كاين ال dessert وثي تخمع كي العالي jusqu'au bout تواليم ça ne coupe pas. Merci يا ليلى. اتفض صمت تخمد توسم تفض توسم تخمد دي سميس تكتب دي سميس تخمد ال faux profil خاطر لا تكيت les malades mentaux. Voilà, c'est bon, regarde. هاد السميرة صاصرة ديا. الا قد يسمير parce que سخمغ le beurre تربح صوباتر باش كي توسع الا قيب عيد فروا. اجي الدماغ. donc كوني تقلع سياكي اسكو وي غير ذهين. الحمد لله نوغال normal هذا بابا بوي غديهين. شو يتخدم تخدم غن dessert تاع عزيز de toute façon كي خدمة وند ال live لي enregistré اتوغام تتوالي متلغروض كنت mais توالمت la recette لي le enfin ال dessert لي بو برادي متفاهمه هادو غالب تغوري. اقل ديوالك هذا كتقرا congélateur كتقرا congélateur هذه يسمى غادي يجمد après تخمغ وذي اسانو تبغام تستخمم شوت la poudre crème chantilly تبغام تستخمم شوت ال flan تيجوغ ال flan اثنا رويسو batteur ما يشوف. Voilà هاد نروي ملي ياكي voilà ها تلقى congélateur يسمى حق ربي تواغيثه. Merci merci تاع عزيز تنمير. Allez allez hop. انا نروي ال blanc d'œuf فاكيه. ساقي خما dessert تاتوالي من ال dessert مشكي ça prend un petit peu de temps mais العالي juste تسبيض كان اينا ثيني تسبغا كي ملاليني ناكل la crème liquide. الزوسي بنياني عسلامان وانا مليكة ليلى نو. Merci beaucoup امي مي شابان quelque chose comme ça. Coucou ميرا نجمة عسلامان. احمد c'est une recette de dessert pour الرمضان قال سوا عارف التحلية اتوالي mais كوجد توالي à peu près. يصحيك ما تعزيز تلميح. Acheté ton collier. Je l'ai acheté à Paris. مقرن 19e. روح على مقرن 19e. C'est à Paris ça فاس bijoutier. Elle est beau. Ouais. Bien sûr. Il a vraiment de la valeur. Hein. Amanouche, moi aussi. Leïla, j'ai le Covid aussi à Paris. شافوا عينك وانت شرا تحلم. يعني مازال كوفيد غير ولاش؟ De rien. اغان لويزا سلامان tout le monde. الزلم موح c'est بوغني سلامان ول. Merci beaucoup. Assir, merci pour le message. صالح دونيس عسلامة. سميرة عسلامة. سي فريحة خيار الناس عسلامة وصحاب فريحة. Merci beaucoup Louisa. Louisa aussi, merci pour les cœurs, pour les bisous. تنمير. أمازيغ يغالد الزول ليلى فاهمة. شتي دينا ترى انزالي بزاف مقريت وغلطت. هيا أمازيغ دوك عقيل غا تنشفي غا هي غريد نيض نزالي بزاف غزيفيت. ما يتغضي باباك عاود غا جواج. يا كابيلك سعنا نزارن ولاش غنكابيلك سعنا راه غنجور. تو بالكوفيد احق ربي حوزة خكيده شفي غاي. اما الصموم كان juste t'es pas obligé باش تكونجلي هذه القضية c'est pour avancer كينيا كاين c'est pour le live je les mets en congélateur كي هذه جبدت نيرفوس و batteur. Voilà merci والله سي انزير اللوكس وغالنا. ميرسي. الزول de Marseille. Merci beaucoup. ال dessert توالي من ال dessert كاع احمد توالي ما يهكي لا قادي يهكي رحمة يوت سلاق. ميرسي beaucoup عزيز كيما عوز ربويا. ميرسي جوهر تنمير. تسكوت merci beaucoup ويدا جورا غير c'est هاد ال luxe de luxe انزارني و de luxe كلشي de luxe. اي والله سير حوش كان روحو يانا ضص حال زاني وذ العاليثن وقل زير وبين كي خدمة وند الله بلو لوستولي بان زاني وثنا c'est pas bien ton live. اي بارو تنزالي وثورة. Deuxième. اقبايلي سعينا راه نزاري ماشي ذا قبايلي صافي دير يسد يود سيد اني عند النظن انسوش النظن نكوني لي كابيلوكس انا غنجور او كنت اتولي من بعيد ثدرتي تروح تمر تروح تحصل كتعقل قبايلي غنجور نسعى ياك عزيز bien sûr. الله الله. Bonsoir. Je comprends pas qu'est-ce que les gens vous trouvent toujours à se faire de belle pour faire. اجو كان كمينيا اجو باش تمطوط سميتو غير درت شي حوايج حلف ليا ستا ديجي سميتي les bizarres. Je comprends pas ce que les gens vous trouvent toujours à se faire belle pour faire à manger. Reste naturel. Oui, il à manger ce pyjama. Mais je me fais belle toute la journée, dès le matin jusqu'au soir. Même quand je vais aller dormir, je me fais belle. Je me douche, à se parfumer, de luxe. Même moi, belle. Même si on sait jamais, on peut mourir même dans son lit. Donc les gens, quand ils viennent me retrouver, me retrouvent belle. والله عايش كان كشتيني سلوسخ وحتى تنزهمتي كاع مسخن والله. Bien sûr. Il est toujours comme ça tous les jours 24/24. الله جميل يحب الجمال. يندي يستخلق ثيوا كون مور نيغ الصفر نيغ زيادة. والله نيغ وديت plusieurs fois. لا. والله سي voilà غوني صنبول قد العالي الصفة العالي ولا شكون ساعة كون كيرو ساعة غنجور ساعة. اي والله سي j'ai un caractère fort, je suis une vraie amazigh كاينه. إيه تزمير مالا اكو تهضر رمضان كاع تتارا غاس خسر رمضان وفي الاول واه 30 jours اما قوي 30 jours إني دا غنجور إني زويهين إني اريا ذني في الحرمة bien sûr. Problème السلاقه في باكل غاشية وين يخدم لي العالي السلاقه وين يخدم يدير السلاقه طابريت كان ولا كذا قال غاشية ابريت قشيشين فغد ترى هاد خدمة غينبغي غشه شه اي غير كوش تكمل قيمة اي الحاجة العالية الحاجة تزديانت الحاجة يسعان النيف يسعان الحرمة استكبس القيبة تبعناكم الدين الحاجة هني اسمي السليمين ديريا كيما الشيعة الزيهم تتسلق في مارا donc هذيك قشيشين كثر الشاه شاه يهوى يدا خماك لي هوا voilà donc ثورة les Kabyles اترو تورا voilà tu vois bien sûr. راه عشان les jeunes زعما كيفاش تبعد ايوا وين دي فغندير علي تتلقف وين دي فغندير تتلقف وين يلسانه تلقف وين شو تواغي ثاقي. اي والله سي donc خمر 3 جوغلين سكوار. Donc وين نديرو حنا دي خمر live pour préparer manger ديك زمان زيرني هذيك زمان هادي يهزم كلش زعما كدي روح غور وندا carré هادي خما كدي روح voilà. وين يسعى نزرنا يغار وسعى نزرني زرنا تلاقفم واش تجي 100. Merci beaucoup. Merci. اي والله ميرسي افافو. هاي قارة فاهمة بخون با مال فيقوك بلوكي غير تراجو غاد اغدر لا ريبونس نفهم دا شوف غادا ديري اكسبريم توا دونك هاي قارة فاهمة بخون با مال جو لو برون كومون الوغ غامشي تبغى يدخل مع اللايف. Juste, je suis impressionnée. T'as jamais vu une Kabirani, t'es impressionnée. Et pourtant, ساعات إلا وين العالي الفطا اك دو فيسبوك اداس روحض اصف une femme kabyle avec des belles robes avec الصيف الله avec des bijoux. أم كي t'es impressionnée. يعني de la planète اللي on est dossier. Je trouve il y en a خيريو ملسان خيريو مي كيني إلا قد إلا différente que les autres. راهي غير دني ولا كيني حملة تزديك حملة شبوع حملة غزهو حملة لي بيجو اللي ندير العالية تو سامبلومون فوالا. يبارك فيك. فوالا ما كي ضميني نيا غير مصر حظي ماني ما مسيني ندهوا هذه مانيس اتوهب دا شط بعض. كيني ولادي جو سوي كوم سا صافي انو يقد فغ صافي دا سكيت ولا ضعني سي لا بريمير فوا. فوالا فوالا داك سواقيا. لا علي تنزو تهضر ما كلشي قلا نقولها ونون قد تهضر ما وندرى جو نو كومبرون با نا غاتي عزيز تبكي متفاهمه با شو اللغه تفهم ضي ناغد ما زمرا غاس انو سيلا نوا نو سيلا كيك شوز كوم سا. اي تا عزيز جي توجور لا ريبونس نيك تانكيت با بور موا يعني فغد كان كي ازمرا غاون كي تقبايليت كي راه دي ثمورت القبايل دونك سناك لا مونطاليتي سنا غامي جو سي كيسكي ذا شي تراجول. فوالا كون تي كونفيونس اون توا تقول الضرا جي كونفيونس اون موا. فوالا الا قيت اكسبتيم كوم سا vous avez à prendre l'habitude. والله الا قاتني ولا تيلي بالي بروبر اي مثلا الا لعب يجملي تنتاك يتناولي لي بروبري لي بال يزهى يفرح شو يعني مازال جنس ليك تاكي هذا الليكس بيان سور ذا الليكس تي فوا نكيني ارتيك غاس نتدام بون اكزومبل حدايين اذني ولات اذنو تضم اذي لين تماكيي اذني لين بروبر لسنتوك بياز وقتي ما نسنت بيان سور هذا عزيز سي ان بون اكزومبل زقفت تتبع انت فريدي وان شاء الله اوك تيكا دي تدون ذي الحاجة العالي ماشي الحاجة نديريا لا ما ظلم الصافي الله ثاني ربا توري جوست برك كي صغيرة ميرسي. كاينه la poudre crème pâtissière la poudre chantilly تالي ورا ما سمض راه واقع va pas monter impossible. شويه تبدا تجمد كاكا شويه طفاه اسانو خصها تجوغ بوذير مقريت تجوغ لينا كاع. vais essayer, ça va monter parce que il est pas froide. الا قالت لي صمضت باش كتاليا بس سخماين كويا. والله سير هذا اللي العالي نخدم، ماشي ذا ندير. كاين حمله شبو، حمله زهو، حمله لبسه شوي comme ça. غتشمل سخامي تفطمطوثيك تناولاكد elle te fait de la cuisine, il est belle, il est propre. محسوس في توغير. Pourquoi vous critiquez les femmes alors؟ Bien sûr, t'es Aziz. Tu rentres chez toi, tu trouves ta femme, elle est propre, la maison, elle est propre. أمعيشك زديق. Elle est belle. Son équipe يمانيس, c'est de luxe واقيا. C'est une vraie Kabyle. وصمد ثيرا. Eh, que ça vous plaît ou pas, Fahima, il parle, il n'a rien de kabyle, il va, il. إلا قد يسمض. Bien parler, elle donne du temps et le gens critique, ouais. C'est critique. إلا قد يسمض مليح مسمضر impossible. On t'aime, c'est plus fort que nous. Merci beaucoup, c'est la réalité. C'est la réalité. Tout le monde dit même. Nikini, je prends pas les choses mal, mais je réponds. J'explique aux gens comme quoi que voilà, voilà, je suis comme ça. وتروحوا غير كل اكل كتولي غير les réseaux sociaux غاشوك تبيحات لوسون. Après, il y en a qui sont اخويا, ils sont comme ça, حملن مزيتين محزونين tout ça, حملها راك نوالي. كل واحد عايش كيف يهوى. Il y a des gens sont comme ça. Mais moi non. Moi j'aime bien la propreté. كي جغلت la crème chantilly, mais j'espère ديالي. سينو شو تا خاطر جغلتي مشطوح فيه. Mais une cuillère. مسايمة la poudre crème chantilly خممت الفطي جوت ال flan. J'espère ديالي كان داير parce que هادي شفار كويس مضارة. Avancer يوث mais ذا شخباك 50 مليون تقولين. Voilà, tu prépares quoi un dessert تاع سات ولا بارطاجي تاع le live غير que c'est de luxe تاع عزيز اسو اسمي سون سيهين. ميرسي تاع عزيز كيما soyez. Le ramadan, voilà, c'est ça. Merci beaucoup pour ton message. تنشبيحان تلوسون تحط coiffeur شكل فات تحط كوافير شو هذا مولا شاك ثمغرة وين يجوج تحط coiffeur la teinte ال maquillage دهوفات les robes ولا نكوني on est en France قدوش القبايل فرفوري نباربس كامل قام je comprends pas, je comprends ما كلوش دي la planète نيضني va, tu vas comprendre maintenant, on est là. والله سي هاد خلطة هكايا كنت دايرة ونتسالي. شوف شوية ربي يحرز والله. C'est bon, je vais mélanger parce que moi je نقيم. توالي مات le goût il est magnifique. تجمت la crème liquide ياك le jaune d'œuf جبت سري سميط مليح ابي ثرويمت ورقمت راه كان كامل كينيا parce que كاين avec le live c'est pas pratique يا جماعة ونديني c'est la souffrance, on souffre نكونيا le live on voulait vous présenter quelque chose de bon mais avec la كان كلمة كي كتحمى. Voilà. سلاق tu vois يحمى quand même يحمى la texture اللي مازال تحمى شوية. Voilà. وكيف الكوفريطه زعما السوالي مدن غلا. Merci beaucoup تاع عزيزت. اولها pendant رمضان قال لك on comprend pas eh on va passer un bon رمضان. ايه هايني يديري ماكو pendant رمضان سيتي الدورة. شوف غدا كاين نقولها ونتي تسويد. اي تقرب pendant رمضان comprend pas تروي في الليل. امشي تهضروا يدي. جاتك سواقيا واش راك جلاقاكيا وحمل غارة. ثاقي التحالية ال dessert ديال الخطر نديليا ديلي ديال الخاطر ما ديليا. سينو شو كوا مي كيفغاني dessert ديليا زقط dessert. Voilà. واش حيدي فغان حيد فات واحد ثلاثة نا أربعة. كنتي جبت السادي هذه قار مليحة ذي سميض مليح باش كينيا اسما ثرويض وذيني هاك la poudre chantilly هذه يطف bien. ني كينيا رويختي داكايا parce que j'ai pas le choix avec le live. Je voulais avancer mais واش شيخ ماكسي ملينيا. Oui bien sûr ثلاثي تخمم la recette mais كنت préciser بلي ما سبومت la crème liquide avec le jaune d'œuf il faut laisser غادي يسميض مليح مليح. Après ثرويم تصوباتور شوية بودي شوية la poudre crème chantilly هذه يشوف. Après mélanger نتا blanc d'œuf ني avec le sucre, voilà, باش كنت تفغ la texture. شوف هكا كاع مولاش ولا هو يا مولاش واقد ال gaufrette نغ الكاطو يتسعيضه خدمة يتسعيض. كايني ثورة دا عذر غيفان parce que دي تقامارة اروي عاود كان توالي مين كاين دار نو après mais فنينه غتشطط وهمض فنين مليح مليح. مشكل ça change, c'est des ingrédients ساهلك كوخامه. Plus de j'aime, plus de partage ديال les lives غ signaler déjà تسينيالينا. Alors déjà واخدين لا غسل signal. Alors juste تصفى هكا هو كذا قد je prépare à l'avance, ouais, c'est fini parce que tu se vite la recette dessert 5 que fait la recette en bas la prochaine fois on à l'avance, bah oui hein. قربت انا toujours الا قد préparer un truc à l'avance باش كدياوض يد وانا juste le préparer à l'avance toujours quelque chose parce que sinon on va pas y arriver hein. اسخ كاين الشوكولا طابا فريجيدير ما تشبت توالي مثل فنينه كراف. قزير لا الديكوراتي كذا كنا تروحي تخمان كاين chocolat en poudre انتي جبت السادي سمعت قبيلة. بانت الكاكاو. Après كملا وحدي le reste. ويقيس كملا وحدي. الزول مي كنا نتيجم le jaune d'œuf la crème liquide ني مي سبوجم تسميت قبل تجبد باش كتسربو متسو batteur استخممت جوغلين بودي اسرمت une cuillère à soupe la poudre crème chantilly تشوف تخلطها ال blanc d'œuf ني يثروي داك avec le sucre. Voilà ام تفا la texture légère نفغا مشكل. اذا تبغاو obligé عندي ما تخمم تسعة ما زعما ما تخممي مرسوم ال gaufrette. زعما كاين موسيقى شكون خدمة c'est مرسوم ال gaufrette. Je coupe ال gaufrette كيس je décore avec اي نسير تبا ال gâteau tout ça. Voilà regarde انتي انتي كي تصفدا parce que صايا داخل شي سفله. Voilà. نافع مشكيت والله. هادي فاغ c'est un dessert léger, c'est comme une mousse. هادي فاغ c'est une crème trop légère فنينة grave. خدمة la crème fraîche خدمة la bouteille ساعة شحال 38 c'est 38 هاتاه هاتاه. 38 centilitres. Voilà voilà الساعة pour 5 jaunes d'œufs, pour 5 jaunes d'œufs يخمر. Voilà et le blanc d'œuf ني اسخمه 3 جوغ لي من سين سكوار الترويضه دي يشوف ما بغات تنقص السكوار تنقص ودي تسرا زيد مليح جربت تتوالمت ادي فغنقولي j'ai comme une mousse comme une crème légère خاطرني ما صمض le jaune d'œuf ني يصفض كنا avec la crème liquide ثارويط يغال épais comme une crème اتيرض يغال توالد يروح يغال comme une crème pâtissière خاطر les jaunes 38 centilitres. Voilà اتقرض الفريجيدير غادي يسميض نا تجض l'extérieur تاع le temps de la journée ابتي دا récupérer تروي sous batteur خمسة جوغلي بودي الصانوض une cuillère à soupe ال poudre crème chantilly la poudre موسيضه la poudre chantilly زعما سخمض ال flan باش تيجي غلط ال flan ما تبغيض ثرويت sous batteur اما يشوف تخلطت ال blanc d'œuf ني tu mélanges tout doucement après تعمر ضيس les verres ني. Voilà voilà comme une mousseline voilà légère تاع عزيز comme une crème mais légère comme une mousse. Séparer تبغي الكاطو تبغي ال gaufrette تبغي même mousse صعيده راك خمس الكاكاو séparer الكاكاو نا ال chocolat en poudre séparer تاكاكي تقاطع الفريكو هذه السميط. Voilà tu fais qu'est-ce que tu veux هاتا يتفغد فنين مليح ذي رمضان يسحور même في منسية خفيف مليح ويقبرارة. Voilà اتشوض à la place d'un yaourt الحاجة اللي عليه مليح حتى كي نزمي غادي قساس غادي يسمر parce que j'ai tout mélangé à chaud. Il était tiède toujours, la crème j'ai mélangé, mais c'est pas grave. Juste pour vous donner voilà la recette comment faire. Mais كنمتي جبت صدي سمك كنت دي فخير فهمتي. Voilà juste pour partager la recette كي كنت تمني ساعة مدامي دي تسويحة العالي يعجبك كنت dessert كاع. Voilà ويسعي ورا les ingrédients compliqués ويسعى beaucoup d'ingrédients. C'est une idée ديال رمضان ça va vous changer un petit peu في ال flan نواره في ال flan هنا في ال gâteau comme ça change un jour خموا un jour خما كيكي. Ça va vous changer, voilà. Très beau des actions تعزيز. C'est un plat d'Action واڨي, c'est Action اتاه. Le plat, c'est Action تعزيز. Même l'hiver des Action. L'hiver, le plat, c'est Action تعزيز. Je l'ai payé 3 euros, quelque chose comme ça, 4 euros d'ailleurs. Voilà, ça vous change. ذي رمضان نجو تخممت الفرون جو تخممت ال dessert كاع نجو un dessert نظن on va faire pas mal de desserts. خدمه غاون ذا غندير la chaîne YouTube وسين اثنتا ما براه نتوالي dans les desserts. Voilà, خما وند ال flan ني خما وند pas mal de choses, donc un jour un choix un choix changer, voilà. ذي اكسيو تاع عزيز, voilà, j'ai en train de, ouais, ذي Action دوغ même l'hiver, même l'hiver ذي اكسيو هني دوغا, voilà. نيسعنا ذي Action. L'adresse de votre bijoutier à Paris يا عزيز, Paris 19e, tapez ديفا bijoutier مقرن, voilà, tapez 19e ديفا, voilà. مقل دي جوجل normalement الا او ندير ثاني ميرث نوان مي تقيم ميثنا ذي اكسيون ورا وسي حموديا ذي اكسيون زعما ملي ندورا مي توصيكيت نسعى depuis l'année dernière. خدمة déjà ال dessert ديال ال groupe, je l'ai déjà fait ديال ال groupe ال dessert هي, voilà. خمختيت au chocolat نكيلي تجي تصمد دي فريجيدار بريخ مع ال chocolat liquide سفلا décorer chocolat سيكي comme كلشي le chaud sur le chaud, donc خماس بودريخت mais كوني décorer à votre façon خمت noix de coco خمت les cacahuètes خمت mais décoration ça tient quand c'est froid, quand c'est pas froid يكون السمضاره اتديكوري غادي يدرم فهم ضيد ايا محمد حمل desserts ارواح موح ويزرا بريك تحمل كشتي qu'est-ce qui concerne les desserts la vanille, tout ça. اي تخمع ال week-end, on va recommencer faire le week-end قال هنايا, pas de souci. ثاني ميرث نون مي ثقيم ميثنا مي تبعم. Merci beaucoup حود حون فلاون, merci pour le partage, merci pour les j'aime. ثاني ميرث تمقرات اكو كاذي يحمل وكاذي يتبع على كل قبايلي مزيغ مشطوح نون مقران نون او نديني خساني ميرث تمقرات او نديني يسوني اللي سيسوني سكميلا سيسوني راه دوغالا تجي غاول هنا ارتيكل تنيضن.